سەبارەت بە پرسی مووچە من مێوانێکم لەگەڵ دەبێت، ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق لە بەغداوە لەگەڵمە بێت. خاتوو ڤیان ئەم کاتتان باش. سەرۆک وەزیران نامەیەکی بۆ دادگای فیدراڵی ناردووە و سەرۆکی دادگاش داوای لە ئەندامانی دادگا کردووە کە سبەی لە کۆبوونەوەی بەشدار بن لەسەر ئەم پرسە. پێتان وایە و ئەو زانیاریانەی کە هەتانە ئایا دادگا چ بڕیارێک دەردەکات؟ سڵاو بەڕێز تەبعەن دیارە کە ئەڤرۆکە کۆمبۆنە سەرۆکاتیە حکومەتە هەرێمە کوردستانێ بوو و بابەتە هەرە گرنگ ئەوێ بەرێز رێزدار کاک مەسرور بارزانی بەحس کری کە بابەتە ئەولەویاتایە کە ناف هەرێمە کوردستانێدا بابەتە ئەم بێژین موچەی هەرێمە کوردستانێ یان هەر ئەم بێژین ئیستیحقاقاتت هەرێمە کوردستانێ بە شێوازەکەی گشتی بەس یا مەسەلا ڕەواتبا یان معاشاتا زۆر گرنگە. تەبعەن ئەف نامەش زۆرا گرنگە بۆ مەحکەمە ئیتیحادی چونکو وەکی جەنابتان زانن سبەی مەفروزە مەحکەمە ئیتیحادی کۆمبوونە خو بکەت. تەبعەن کۆمبوونەکەش سەر ڤێ هندەیە کە هەرێمە کوردستانێ حکومەتە هەرێمە کوردستانێ مە داخوازا کری کو ئەمرەکێ وەلائی بێتە دان هان یعنی مەحکەمە ئیتیحادی بدەت سەر وەزیرا مالیە هان سەر وەزارت المالیە کو ئەو بریارا وان دای کە یعنی ئەم بێژین موچەی هەرێمە کوردستانێ ڕاوستیت ئەڤە ئەڤ بریارە بێتە هەلوەشاندن. هیڤیدارین تەبعەن ئەوێ مە زانی یعنی خلالی ڤان چەند ڕۆژەک ها متابعە مە کە مەحکەمە ئیتیحادی باسی هندێت کەت کو مەدڤێت خلافات هان ئەف بابەتێ موچە بشێوازێ دستوری یان بشێوازێ قانونی بیت ئەم چارەسەر بکەین. ئەگەر بشێوازێ دستور بیت دستور وازحە، ئەگەر شێوازێ قانونیش بیت قانونێ موازنەیش وازحە. ئەگەر التزامان بیت حکومەتە هەرێمە کوردستان التزاماتت خویت کرین. ئەگەر بابەتێ دیکە بیت یە قەرارێ مەحکەمە ئیتیحادی ئەو بۆ تەقریبەن پێشی ساڵێکێ قەرارە مەحکەمە ئیتیحادی وازحە دیارە کە نابیت موچێن هەرێمە کوردستانێ تێکهەلی تشتێ سیاسی بیت یان تێکهەلی هەر گرژیەک بیتت ناڤ بەرا هەردو حکومەتە حەتا ئەگەر گرژیش هەبیت. خاتوو ڤیان دەگوترێت دەگوترێت گفتوگۆ لە نێوان هەردوولادا بەردەوام بووە هەم لە نێوان حکوومەتی فیدراڵی لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان. دەگوترێت تا ڕادەیەک گەیشتوونەتە ڕێککەوتنێک و دادگای فیدراڵی بڕیارێک دەربکات بۆ ناردنی مووچە. ئەمانە ڕاستن؟ تەبعەن بێشک یانی ئەبخۆ هەمی ئەم بیژین کێشە هەر لازمە بشێوازێ گفتوگو چارەسەر ببیت. باشە. یانی گفتوگو تەبعەن ئەوەلەن سەر بنەمایێ هندەک تشتە، یەک دستورە من باس کرد، یەک قانونێ موازنەیە، یەک ژی ئەو بریارێ مەحکەمە ئیتیحادی بخۆیە. یانی ئەف ئەف سێ بابەتەن و کە ئەم بێژین پاڵپشتن بنسبە بۆ مە وەکی حکومەتە هەرێمە کوردستانێ یان وەکی موەزەفێت حکومەتە هەرێمە کوردستانێ کو حەقێ وانە. یانی ئەگەر حەقێک بیت یە دستوری حەقێ وانە، ئەگەر حەقێ قانونی بیت حەقێ وانە وە گەر حەقێ ئەم بێژین قەرارێ مەحکەمە ئیتیحادی حەقێ وانە وە گەر حەقێ ئینسانیش بیت هەر حەقێ وایە. فەلبەر هندێ یانی هیڤیدارین تەبعا بڕاستی و هەریش ئەم من باس کرد یانی ڤێ فەترا چووی پێشی جەژنێ و حەتا پشتی جەژنێش یانی گفتوگو هەیە بەردەوامە ناڤبەرا هەردوو حکومەتە دەربارەی هندێک و ئەم شێن بتایبەتی تەبعا بڕاستی حکومەتە هەرێمە کوردستانی وەخت ئەم چونکو معاناتە خەلکێ مەیە باشە ئەم پێگیدیت کەن کو ئەڤ بابەتە بێتە چارەسەرکردن بشێوازەکێ کۆنکریتی نە بشێوازەکێ هەمی جارێ و هەمی یانی هیڤیدارم ڤێ جارێ ئاسان یانی ئەم بێژین قەرارێ مەحکەمە ئیتیحادی گەلەک وازح بیت باش. دەربارەی ڤی بابەتی و بساڵحی مە هەرێمە کوردستانێ بیت. خاتوو ڤیان پێم خۆشە وەڵامێکی ڕوونم بدەیەوە ئەزانم حکوومەت هەرێمی کوردستان لەسەر حەقە باشە ئەمە بەڵام ئایا گەشبینن هەواڵێکی خۆشت پێ بۆ خەڵکی هەرێمی کوردستان ئەگەری هەیە بێت پێت وایە دادگا بڕیارێکی لەو جۆرە بدا مووچە بێت؟ یعنی من باس کرد ئەساسەن ڕاستی دیهیش یعنی حتی لوی کۆمبۆنا هاتیە کردن یا ئستیسنائی مە باسی هندێ کری ئەسڵەن بارودۆخ نایێ باشە بارودۆخ ئقلیمی نەیێ باشە بارودۆخ هەرێمی یعنی کاملی نەیێ باشە بارودۆخ عێراقێ بخۆ وەکی ئەم بێژینیت بۆ کەفتینەت ناف شەرەکیدا ناڤبەرا ئیرانت ناڤبەرا ئیسرائیل. ئەڤە هەمی وەت کرد کو مەفروزە یانی مەفروزە ئەم بێژین سیاسەتمەدارێن عێراقێ مەفروزە فکر بکەن ئایا وان چ دڤێت یانی وان دڤێت ئەڤرکە گرژیە کەریکە هەر هەبیت تەبعەن مە گەلەک جارێ باس کری یانی وەختێ مەسەلەن داخواز دکەن وەرن گەل مە دابن وەختێ شەراکێ بەحس دکەن وەختێ تەوافقێ بەحس دکەن وەختێ وەختێ دبێژنە مە وەرن هنگ شریکن گەل مە دا شریکی چەوایە شریکی ئەو نینە کو تو بچی معاشێت خەلکی کوردستانێ قەتع کەی لاو مە بار دکەم ئەڤ جارە مەحکەمە ئیتیحادی دێ بریارێک ها درست دەت چونکو قۆناغەکە پیچەکە هەستیارە بڕاستی باشە. قۆناغەکە یا یەعنی یا شلەژنە. Yanî ya dikelît. Her eslanî maz'eke hemiyê dikelît. Kewate geş bîn. Hîvîdarên ku ev rike mehkema îtîhadî sibayê li efo. Taban bi tekîd ez geş bînim înşallah. Digeyne wê Sûdanî hiç qiseyekî kirduwa. Ser esasê destûr çareser. Hiç ştêk bûy Sûdanî ştêkî çirpand bêt û qiseyekî kirdibêt. Hiç basî mûçey kirduwa? Wellahî ma ev xwe ev axiftina hatiye kirin pêşî cejnê ew e ennuhu em biçîn bo mehkema îtîhadî. Xelkê me ji çûn bo mehkema îtîhadî. Me ji bi xwe teleba mehkema îtîhadî ya kirî rûnkirdine. Ev ca rûnkirina mehkema îtîhadî teban ba tu mulzim e. Fe pêwîst e yanî hemî teban layen mefrûz e pêgirî pê bikin. Bes em careke dîke tekîd dikim ev e wez'eke yê hestiyar e. Ez bêjim Mehkema Îtîhadî ji debîr vî wez'ê hestiyar jî ber çav wergirît. Baş e. Wa ev ji heq e. Yanî ne tiştekê em bêjîn ew e mineteke yan tiştek helmet dikin. Û esasen îş di nav destûr de, qanûn de, qerar de, însanî de mefrûz e li hemî babeta de. Yanî ev qerara yê Mehkema Îtîhadî înşallah dê bi salihê Herêma Kurdistanê be. Li kobûnewey ew kobûnewey neasayî ke encam dire çarçewey hemahengî û Şaxewan Ebdullah lewê basî pirsî mûçey kiribû. هەندێک لایەن لەگەڵ ئەوە بوون گوتبیان بەڵێ حکومەت هەرێمی کوردستان لەسەر حەقە. کامە لایەن بوون ئەوانەی گوتیان حکومەت هەرێمی کوردستان لەگەڵ حەقە و کامەشیان دژی ئەوەن مووچە بنێردرێت؟ یەعنی وەختێ تێتە ئاخفتنت ناف تەحالف ئیدارت الدولە دا گەلەک لایەنت هەین باسی هندێ دکەن کو هەنگ حەقن بەس یا ئەو حەقی دەبیت ببیتە ئەم بیژین ببیتە یەعنی بریار ئەتوانی ناوەکانم پێ بڵێی؟ ئیتحادیش ئەساسەن کینە هەر هندەک التحا نەشێم ڕاستی چونکە ئەز بەشدار نەبووم بەس دیهی مەثلەن کۆبوونا ئەوە ئیستیسنائی هاتیە کرن سەر یەعنی ئەف وەضعێ هاتیە کرنت ناف بەرا ئیران و ئیسرائیل مە ژی باسێ کری یەعنی ئەم وەکی سەرکت فراکسیۆنە ئەس وەکی سەرک فراکسیۆنە پارتی کاک هەرێم ئاخفت یەعنی ئەم هەمی بڕاستی ئەوێت بەشدار بووین وەکی کورد ال ئاخفتنت خۆدا مە گوتەوان کاکە ئەمێت هاتینە ڤێرێ دا بێژین ئەنگو معاناتێت هەرێمە کوردستانێش هەیە خەلکێ مەش معاناتێ هەی و تەبعەن تەحالفی ئیدارت الدولەش باسی هندێک کردبوون یەعنی وەزیرت بەرێزت مە و کاک دکتۆر شاخەوان یەعنی ئەم هەمی وەکی تیمەک یەک تیم ئەم بێ باسی ڤی بابەتی دکەین و هیڤیدارین ئەف معاناتە یان ئەف ئاخفتنە مە هەمیا کری کو بگەتە هندێ تەبعەن یا گرنگ ئەوە ئەڤرۆکە حکومەتە هەرێمە کوردستانێ پێداگیرییا بەرێز کاک مەسرور بارزانی بڕاستی وەکی ئەم بێژین یەعنی پێداگریەکە گەلەکە یا یا مکم یا گرنگ دکەت کو ئەڤە حەقێ مەیە یە دستوری و هەمی بابەتیش دەبیت بێتنە چارەسکردن رێکا حیوارێ و رێکا هەندێ کو ئەو دەبیت بزانن سیاسەتمەدارەت عێراقێ کو ئیستیقرارا هەرێما کوردستانێ و ئیستیقرارا عێراقێ یەکە و تایبەتی ڤێ ڤێ قۆناغە هەستیار. زۆر سپاس بۆ ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق کە لە بەغداوە لەگەڵمان بووی.